پنجاب ءَ یا سندھ ءَ بلوچ شتو زبان ءَ ہلگاں۔ وتی ثقافت ءَ ہلگاں، سیستان ءَ۔ ہما ٹوک ات مکھن، اصل چیزیں زبان ہے۔ آنکشتا نے۔ آنکشتا مئے پہچان زبان ہے، تہ ٹوک کنے سرائیکی اردو کنے تر کہیں پجکاری ہے تہ۔ چلو ریش برو پرواہ نیست ہے، بروت برو پرواہ نیست ہے، لیکن زبان مرو۔ لیکن اے ٹوکا شک نے بلوچ ہر ہندے ءَ باں میریں بلوچاں آنی خون ہما میرا غیرت مند ہے۔ لیکن اشاں شعور کمی ہے یار، مئے نیت مخلوق کو کلار تعلیم دست ہیں، شعور دست ہیں، مئے زبان ءَ، مئے کلچر ءَ، اشی کئے بچنی، ما نہ بچنو دی کئے بچنی۔ دومی ہچ کس تہ نہ گندے، نہ سندھی ہے، مئے زبان ءَ، وتی زبان ءَ اوار نہ کنت۔ پنجابی ہے، بلوچی اوار نہ کنت۔ ما کنت، ما رندے نشتوں، سندھ ءَ نشتوں تو وتی زبان ءَ سندھی اوار کنوں، پنجاب ءَ نشتوں پنجابی اوار کنوں، اے بیلٹ ءَ نشتوں سرائیکی اوار کنوں۔ ہمشاں کلان مئے دزبندی ہیں بابا، براتی عرض ہے۔ وتی کلچر ءَ زندہ کنے، وتی کلچر ءَ منائنے، وتی زبان ءَ زندہ کنے۔ زبان گار بیت، سید آتم تو ماد گار۔